السلام علیکم منی یوٹیوب فیملی، شما درو چونے تو؟ امید شما درو وتی وتی لوگا خیر و خیریت چستے تو۔ شمے دعائیں چہ شمے گوار رابعہ بلوچ الحمدللہ ایک دم جوڑ وش۔ بلوچ فیملی سرا وش اتکے۔ اور مرچی کی ویڈیو جو استے آغاز انی من کنگیا، ٹائٹل چہ شما سمجھات کا بھی ما روگے عمانا۔ تو مرچی شپا جو استے منی فلائٹ ہی سلامتی، تو ما روگے عمانا وتی درو مردمانی ما ملنے کے واسطہ۔ تو باز ایکسائٹیڈ آں، انچو سال رند ما سجنانی ما ملگی والے آں۔ من لاسٹ ٹائم شتگاں اتکگاں عمان جب من بیتگاں 12 سالے۔ تو باز سال بیتگاں۔ تو انی جو استے ما روگیاں مسقطا وتی مردمانی ملگی واسطہ، عید منی ہمودا بیگی والے، باز شری ٹرپ بیگی والے، الحمدللہ ماشاءاللہ۔ شما دعا بکنے تاکہ منی ٹرپ باز شر بی بی، ما ایک دم سلامتی بروا، سلامتی واپس بیا وتی ملکا۔ تو انی فی الحال منی شپے فلائٹ ہے، تو انی من نزانے ولاگ کجا تک روئی، عمان تک رو یا ہمدا ایئرپورٹ ءِ سرا وائنڈ اپ بیتے، من ہچ نزاناں۔ لیکن شمے گمانی عمان سیریز ایگی والے، عمان ءِ انشاءاللہ تعالی ہر چیز من کنا، اودا تراں چکر شمے من شیئر کراں۔ تو منی پوری ولاگ بچارے تا، چینل انی گیشتر سبسکرائب، کمنٹ، لائک بکنے تا، شمارا عمان پیش دارنگی والے وتی چینل سرا۔ تو بیا تا منی پوری ولاگ بچارے تا، channel subscribe, share, like, comment بکنے تا، نی بیا پوری ولاگ بچارے تا۔ کہ رحمت شیریا سویٹ گری واسطہ۔ تو ہنی ما گراں رحمت شیری مٹھائی۔ آئی شوری بارے تا پارے کہ جا کر۔ اور انی ما دروازہ کلوزڈ نہ، بس۔ اے محمد مصطفی، یک مٹھائی نے دکان ہے تو مٹھائی کرم کو تکتا۔ ایئرپورٹ بھی استے ہمیں مٹھائی دکان، لیکن من گو کہ ما ہمدا چی گراں مٹھائی، رحمت شیری ہے۔ تو ہمدا چی پیکنگ وغیرہ کنانے، ہینڈ کیری ما پرابلم بھی کنگے واسطہ۔ بلیک گلاب جامن اور بلیک چمچم۔ براؤن میں بھی آتا ہے۔ براؤن۔ بس یم یم سویٹ ہے بھائی۔ او منی فیوریٹ رس ملائی۔ اچھا، نی میں ٹیسٹنگ کنگے، مٹھائی کی دکان ہے، ٹیسٹنگ کرنے ضروری ہے منی تو۔ میں خاندانی مٹھائی لور ہوں۔ میں باز مٹھائی۔ بتا رہی ہوں نا، ایک ایک کر کے بنا رہے ہیں نا، اس کو بند کریں۔ وہ بینڈ میں بند کریں۔ 1 kg mix والے۔ نہیں، نہیں۔ پہلے یہ بناؤ، ایک ایک کر کے بتاؤ۔ بن گیا۔ یہ بنا دوں گا، آپ بتاؤ۔ مکس میں نا، سب مکس 1 کلو۔ یاسر ایک آپ کو مکس 1 kg۔ مٹھائی شی فائنلی جو استی پیک پہ گیا۔ اوئے۔ مصطفی زیریت تے چہ مصطفی کلیکٹ کنتے۔ جو استی ما گرتا، او انی ما روگیا لوگا، کیونکہ منا ریڈی بھی بیگی اور پدا درائیگی بھی استی ایئرپورٹ واسطہ۔ چلو چنچو دیر کہ ریڈی بے، منا ریڈی چی بیگی، دیم شودگی بھی اور بس وتی یا کوئی ڈریس سے ورا کنگی، بس ما ریڈی بیتا۔ من تو ہمیں انچو بھی ریڈی بے۔ ہمیشی رابعہ بیگ پیک ہے اور اے سویٹس جو رابعہ بھر گئی اور ایک کسانی بیگ دستا کنا رابعہ، ایک کسانی بیگ رابعہ دستا کا، ایشی رابعہ ویٹ منا دنتے، انی ما درائیگی رابعہ ایئرپورٹ رسینگا۔ اصل سامان ایر کا رابعہ۔ رابعہ نند۔ ہاں، من ایک پچے نندا۔ نند ترا ہر جگہ چی زندگی نند۔ بسم اللہ الرحمن الرحیم کنن۔ اما اودا چی تو نند برو۔ آؤ بیٹا، آئی گیا۔ شی بیٹی ماں کو رابعہ۔ السلام علیکم ویورز، انی ما ایئرپورٹ اتکگی، رابعہ رے یل دیگا اور رابعہ روگے خیر سلامتی اچھی عمانا۔ اور رابعہ اودا چی ولاگ بنائے نا، من استا بھی را دے۔ رابعہ خیر سلامتی عمانا روگے، اے رابعہ سامانا اور انی فلائٹ کمو دیر استے۔ او انی ما روگیا، عمان سے توکا روگیا، تو انی منی فلائٹ ہے 11:45 منی کے ٹیک آف بیتی اور منی ایئرپورٹ کو بجے 9 بجے کا 5 منٹ۔ کہ منا لگے کہ لیٹ بیتگا، لیکن انشاءاللہ سلامتی رسا۔ پدا ماما اور مصطفی اور بابا باز مس کن گیا، خاص کنی ماما ءَ را۔ برو نی اودا چی ویلاگ بنائیں درا۔ آئی اللہ نے تارت میں بگروا۔ خوشی خوشی روگے۔ اوکے۔ اللہ حافظ۔ اور انی جو استے ما چیک ان وغیرہ کو، اے منا بورڈنگ پاس منی ملے، ویزا منی بیگ توکا ایں اور منی ہینڈ کیری جو استے سامان ایں، من نشتگاں ویٹ کنگا۔ تو انی روا چیزی وارا، من انچو شدا گرتا، من لوگاں چہ درتکا، من زورا ورگ وارتا بیتا۔ تو پلین توکا وہ چیزی چیزی وارا، لیکن منا موشن سکنس ایں، تو من لگی پلین توکا چیزی ورگی والے۔ تو من انی روا چیزی گرا او ورا۔ انی رند چارا اے ولاگ کجا تک برا۔ او انی ما پدا روگے وتی ویٹنگ ایریا 26 ایں۔ تو ہمودا رواں نندا وتی ڈنر ءَ کناں۔ فلائٹ ءِ توکا بھی ورگ تو ملی من زاناں، لیکن منی فلائٹ تک ویٹ نہ کنی اما۔ کجا شما وتی ایریا گار کو 26؟ منی گلا آکب بیتا ہو، من دگہ جاگہے اتکا۔ شر کو چارت 26۔ او انی ما برگر آرڈر کتا وتی واسطہ گرگیا۔ برگر یا کولڈ ڈرنک کی، کافی ورگیا موڈ نہ بیگی، ورنہ کافی بھی اویلیبل ایں۔ انی داتی منی برگر اور پیپسی شنا من زیرا۔ او وتی منا ویٹنگ ایریا توکا ہمودا نندا ورانے۔ پورا ایئرپورٹ توکا گول گول بہ گیا۔ وتی ویٹنگ ایریا نا ہمودا سکون چہ نندا ورانے۔ منا نکرا نیٹ نہ بیتا نا، منا مردمی بزگا دا وائی فائی وتی کنیکٹ کو دات۔ او ہمیشی منا را انی دا سبسکرائبر بھی ملتگا، من چو ایوکا بیتگا، منا کم کم ترس لگا بیتا، کیونکہ من اصلاً ٹریول کنگی ہم پی آئی اے، تو پی آئی اے چی ترس لگا بیتا، من سبسکرائبر بھی ملتا، ماسی بھی بنتا، باز شرے۔ انشاءاللہ۔ تو انشاءاللہ۔ ما خیر انچی رسی او منا اے باز شرے۔ انشاءاللہ۔ ایشا وتی جنک منی بنائینتا منا وتی۔ قسم کا جنک کنتی۔ جنک۔ تو ہمیشی شے جنک بھی منا یوٹیوب ذرا چاریتے، منا باز خوشی بھی دیشے کو ملتا۔ باز باز منتوار۔ ہمارا یوکا نیا نہیں، منا کمری ترس شو یوک والا۔ انشاءاللہ۔ خیر انچی ما رسی۔ بس انشاءاللہ دعایاں گون کنے بگو۔ آؤ انشاءاللہ۔ او انی جو استے صوبے ٹیم ایں، شپا ما باز دم برتا، ایئرپورٹ چی اتکاں، باز باز دم برتا وپتا۔ انی ما لوگے دا کسانی کے دکان دندا۔ او پدا ہمدا چی تی ولاگ ایڈ کنگیا۔ رندا گڑا شمے گوں مان سیریز شیئر کنا، ہرچ ولاگ ہرچ روٹین بھی۔ فی الحال ما روگیا دنا، لیکن ولاگ بھی ہمدا اینڈ کنگیا۔ وتی باز خیال بدارے، ہر جاگہ ہستے جوڑ باتے، وش باتے، آباد باتے، سبز باتے۔ تا چینل شیئر، سبسکرائب، کمنٹ، لائک ضرور بکنے دا۔